إن يغب عنا السنا أو يزد فينا العنا، من لنا إلا كنرجو ربنا. إن يغب عنا السنا أو يزد فينا العنا، من لنا إلا كنرجو ربنا. في دجانا إننا بسم الله الرحمن الرحيم. أيها الإخوة الكرام، أيتها الأخوات الكريمات، أحمد ربي تبارك وتعالى الذي بلغنا هذا الشهر العظيم ونحن في أحلى الحلل وبصحة وعافية. أحمد ربي تبارك وتعالى الذي أنعم بنعمة الحياة لنعيش هذه اللحظات الإيمانية من هذه العشر الأواخر من هذا الشهر المبارك. أحمد ربي تبارك وتعالى الذي جمعنا في هذا اللقاء في هذا المسجد الطيب المبارك، وأسأله تبارك وتعالى أن يبارك في جماعة وإدارة وأئمة هذا المسجد، وأسأله تبارك وتعالى أن يجزي زوار مسجد الأمل. أيها الإخوة الكرام، أيتها الأخوات الكريمات، أرحب بكم جميعا باسم المنظمة الإسلامية لشباب بلجيكا في هذا اللقاء بعنوان فاعلم أنه لا إله إلا الله. وبهذه المناسبة يسعدني أن أقدم لكم فضيلة الشيخ محمد، وأن أرحب به فضيلة الشيخ محمد التجاني حفظه الله تعالى. فضيلة الشيخ محمد التجاني هو رمز الدعوة هنا في بلجيكا، هو خطيب مسجد الخليل، وهو رئيس رابطة الأئمة ببلجيكا، وهو من أئمة بلجيكا ممن يسافرون من بلد إلى بلد لإلقاء محاضرات ودروس وخطب. فأسأله تبارك وتعالى أن يبارك في جهوده وفي عمره، وأن ينفع به الجميع، إنه ولي ذلك والقادر عليه. أيها الإخوة الكرام، حتى لا أطيل على مسامعكم أترك له الكلام ليبدأ هذه المحاضرة بعنوان فاعلم أنه لا إله إلا الله. Mes honorables frères et sœurs, je vous souhaite tous la bienvenue à cette rencontre intitulée Sache qu'il n'y a de divinité qu'Allah Azza wa Jal. Et à cette occasion, je remercie Allah Azza wa Jal de nous avoir fait honneur de pouvoir vivre ces quelques instants de foi durant ces 10 dernières nuits du mois de Ramadan, de nous avoir accordé la vie alors que nous sommes dans une période d'aisance, de joie et de bonheur pour vivre ce mois de Ramadan. Mes honorables frères et sœurs, je vous souhaite à tous la bienvenue à cette rencontre intitulée Sache qu'il n'y a de divinité qu'Allah Azza wa Jal au sein de la mosquée Al-Amal, et j'implore Allah Azza wa Jal de préserver l'administration ainsi que les imams et les personnes qui assistent ici à la mosquée Al-Amal, de les préserver, de les aider, de les assister. Mes honorables frères et sœurs, sans plus tarder, je vais céder la parole à notre bien-aimé, le Cheikh Mohamed Toujgani, qui est président de la Ligue des imams de Belgique, prêcheur et prédicateur au sein de la mosquée Al-Khalil. Je le remercie infiniment d'avoir donné une réponse favorable à notre invitation. Et je vous signale que cette conférence sera en arabe, puis traduite en français. Et sans plus tarder, je lui cède la parole. فليتفضل فضيلته مشكورا مأجورا معززا. الحمد لله رب العالمين، نحمده سبحانه وتعالى ونستعينه ونستغفره، نستهديه ونتوب إليه، نعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله وصفيه من خلقه وخليله، أرسله مولاه بين يدي الساعة على حين فترة من الرسل بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فصلوات ربي وسلامه عليه وعلى آله الطيبين الطاهرين، والرضا عن صحابته أجمعين، والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فمعشر الإخوة الكرام والأخوات الكريمات، أحييكم في هذا اليوم المبارك الذي هو يوم 26 من شهر القرآن الكريم، ونحن نستقبل ليلة 27 التي هي من أرجى الليالي لموافقة ليلة القدر التي قال الله عنها
ليلة القدر خير من 1000 شهر. فمن وفقه الله تعالى لصيام هذا الشهر وقيامه فليسعد وليهنأ ببشارة سيد الوجود خليل الرحمن سيدنا محمد عليه الصلاة والسلام، حيث بشر الصائمين بقوله: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وبشر القائمين أيضا: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وبشر من يقم ليلة القدر بهذه البشارة أيضا: من يقم ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وفي لفظ من قام بلفظ الماضي أو المضارع. فهنيئا لكل من وفقه الله عز وجل للصيام والقيام، ليكون يوم القيامة بين شفيعين عند لقاء ربه. الصيام شافع يقول: أي رب منعته الطعام والشهوة بالنهار فشفعني فيه. والقرآن شافع مشفع فيقول: أي رب منعته النوم بالليل فشفعني فيه فيشفعان. وجزى الله خيرا هذه الجمعية والقائمين عليها من الشباب الذي يسعى لخدمة دين الله عز وجل قدر المستطاع، فوفق الله القائمين على هذه الجمعية. وجزى الله خيرا القائمين على مسجد الأمل ورواد مسجد الأمل وأئمة مسجد الأمل، حيث أتاحوا الفرصة لهذا اللقاء ولأمثاله، فتقبل الله منا ومنكم وبارك الله فيكم. وجزى الله خيرا الحاضرين معنا في هذا اللقاء الذين تركوا أشغالهم وتركوا أعمالهم وتركوا كذلك مشتهياتهم وتركوا بعض الملاهي من أجل أن يجلسوا في بيت الله لتدارس شيء من دين الله عز وجل. الإخوة الكرام اختاروا لهذه الجلسة عنوانا اقتبسوه من القرآن الكريم. هذا العنوان لهذا اللقاء لهذه الجلسة ما هو؟ فاعلم أنه لا إله إلا الله. هذه الآية هي في سورة محمد، وهي سورة مدنية، أي نزلت بعد الهجرة النبوية. القرآن الكريم منه المكي والمدني، فالمكي عند المحققين هو كل ما نزل قبل الهجرة ولو نزل خارج مكة، والمدني هو ما نزل بعد الهجرة ولو نزل خارج المدينة. يعني هذه القاعدة. إذن سورة محمد هي سورة مدنية. ومعلوم أن الوحي المدني تكفل ببيان التشريعات والأحكام، بينما الآيات التي نزلت بمكة العهد المكي كانت تركز على التعريف بوحدة الله وبوجوده وقدرته وبذكر الآخرة والجزاء والجنة والنار وما إلى ذلك. هذا أيضا لم ينقطع في الآيات التي نزلت بعد الهجرة، ولكن أضيف إلى ذلك نزول الأحكام الشرعية التي تنظم حياة الناس في كل مجالات حياتهم. هذه الآية الكريمة لنعرف موضعها وموضوعها يحسن بنا أن نربطها بما قبلها. الآيات قبلها كانت تتحدث عن أهل الجنة وتتحدث عن الموازنة بين أهل الجنة وهم ينعمون وبين أهل النار وهم يعذبون. ثم ذكرت الآيات حال أناس لا
يعبؤون ولا يهتمون لا بالدين ولا بالقرآن ولا بالمواعظ ولا بالزواجر ولا بالتنبيهات، غافلون معرضون، حتى وإن حضروا في مجلس الذكر ومجلس القرآن ومجلس العلم فحضورهم حضور جسدي، أما عقولهم منشغلة غافلة لاهية. فالله عز وجل عاب حال هؤلاء وأنكر صفاتهم التي عرفوا بها. فلذلك نقرأ قول الله تعالى قبل هذه الآيات: ومنهم من يستمع إليك، من الذين لا يستجيبون، من المنافقين والمعاندين والمتربصين. ومنهم من يستمع إليك، والاستماع يكون بالأذن، والأصل أن الأذن هي آلة للاستماع، لكن السمع بمعنى الاستجابة لما استمع إليه هذا يكون بالقلوب. إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون، ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون. هؤلاء مثل أولئك الذين قالوا سمعنا وعصينا، أي سمعنا بآذاننا ولم نستجب بقلوبنا. ومنهم من يستمع إليه حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا. الناس حاضرين مع بعضهم وجالسين في مجلس الوعظ ومجلس القرآن ومجلس العلم، لكن بعضهم يكون حاضرا بقلبه حاضرا بعقله مستجمعا فكرة من أجل أن يعي ما يسمع، يسمع فيعي ويفهم ويعقل. وهناك من يكون حاضرا بجسده ولكنه غائب بعقله، عقله غائب وقلبه غافل وهو يفكر في أمور أخرى. ربما هو جالس قدامك والفكر راه كيخطط شي حاجة وكيفكر شي حاجة. هؤلاء لا يستوعبون، لا يفهمون، لا يعقلون. فلذلك حينما يخرجون يسألون أهل العلم ممن حضروا واستمعوا وأنصتوا وفهموا وتفقهوا، فيقولون لهم ماذا قال آنفا، يعني قبل قليل، آنفا الساعة قبل قليل ماذا قال؟ وهم كانوا حاضرين. والله تعالى نسب إليهم الاستماع، ولكن استماع بدون وعي بدون إدراك. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا. قال أنس بن مالك رضي الله عنه وعبد الله بن مسعود عبد الله بن عباس رضي الله عنهما قال أنا ممن سئلت. عبد الله بن عباس كان شابا صغيرا ولكن كان فطنا لقنا، كان يحرص على تحصيل العلم، وحصلت له بركة دعاء رسول الله صلى الله عليه وسلم حيث دعا له فقال اللهم فقهه في الدين وعلمه التأويل. يقول سيدنا عبد الله بن عباس رضي الله عنهما أنا ممن سئلته وباقي شاب صغير، ومع ذلك كانوا الناس حاضرين معاه ومن جاوا خارجين قالوا شنو كان يقول؟ شنو قال؟ يعني ما هو كان حاضر، فين كان باله؟ قال أنا ممن سئلته. سأله أولئك الذين كانوا غافلين. قالوا حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا. سبب غفلتهم أن قلوبهم قد طبع عليها واتبعوا أهواءهم. أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم. قلوبهم قد طبع عليها ختمت فلم تتفتح لتتلقى
الإلهي الذي جاء به سيد الوجود سيدنا محمد عليه الصلاة والسلام. هذا القرآن نور، إذا لم يتفتح القلب لتلقيه ولاستقباله ولاستيعابه وللتأثر به فإن القلب يكون مطبوعا عليه كأنه ميت. طبع الله على قلوبهم، وسبب طبع قلوبهم أنهم حكموا أهواءهم فاتبعوها، فلم يحكموا وحي الله ولم يحكموا شرع الله ولم يحكموا دين الله، وإنما حكموا الأهواء، فكانوا يسرحون وراء أهوائهم واتبعوا أهواءهم. هذا صنف من الناس ممن يخسرون دنياهم وآخرتهم. أما الصنف الآخر والذين اهتدوا زادهم هدى وآتهم تقواهم. اهتدوا إلى الإيمان وإلى الدين، فحينما يجلسون في مجالس العلم ومجالس الذكر ومجالس القرآن يزداد إيمانهم ويتقوى يقينهم، كما قال تعالى: إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. وفي مثل هذه المجالس من لم يشعر بتأثر وحضور قلب وزيادة إيمان فليبكي على نفسه، لأن في مثل هذه المجالس تتنزل ماذا؟ تتنزل ملائكة الرحمن وتحث الحاضرين على ذكر الله وقراءة القرآن، وتتنزل السكينة من عند رب العالمين. والسكينة إذا تنزلت رافقها بركة قوة الإيمان. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم. والذين اهتدوا زادهم هدى بسبب حضورهم في مجالس العلم ومجالس القرآن الكريم، زادهم هدى وآتاهم تقواهم. الله يكرمهم لأنهم حضروا بقلوبهم فازدادوا إيمانا إلى إيمانهم، وأكرمهم الله تعالى ببركة التقوى. ومن حصلت له بركة التقوى كان من أهل الجنة، لأن الجنة أعدت للمتقين. هؤلاء الغافلون المعرضون ماذا ينتظرون؟ لماذا يتباطؤون؟ لماذا يتلكؤون؟ فهل ينظرون إلا الساعة؟ هل ينظرون قيام الساعة؟ فناء الدنيا؟ ذهاب الحياة؟ من مات فقد قامت قيامته. فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة؟ الساعة قيامها سيكون بغتة فجأة، ولكن أشراط الساعة وعلاماتها قد حضرت وتحقق الكثير منها. ومن علاماتها أن ختمت الرسالات، لا رسالة بعد رسالة محمد صلى الله عليه وسلم، ولا نبوة بعد محمد عليه الصلاة والسلام. ولذلك كان يقول: بعثت أنا والساعة كهاتين، أي ليس بينه وبين الساعة نبي، فهو آخر الأنبياء عليه الصلاة والسلام. فهل ينظرون إلى الساعة أن تأتيهم بغتة؟ فقد جاء أشراطها. فأنى أشراطها أي علاماتها، فأنى لهم إذا جاءتهم ذكراهم. كيف؟ أنى بالألف المقصورة بمعنى كيف، بمعنى كيف، اسم استفهام. أما أن بالألف هكذا هذه أصلها أننا، وفي القرآن الكريم كاين وحدة فقط: أم يحسبون أننا لا نسمع سرهم ونجواهم؟ بلى، أننا لا نسمع أصل أننا، حذفت إحدى النونات تخفيفا، أن بالألف. أما الباقي في المجرد أن في القرآن تكتب بالألف المقصورة. فأنى لهم، كيف لهم إذا جاءتهم ذكراهم، أي كيف يتذكرون إذا قامت الساعة وحضر الأجل وانتهى العمر، فهل يمكنهم أن يتداركوا ما فاتهم وما ضيعوا أبدا؟ إذن حينما تذكر الآيات الكريمة هذه الأحوال، هنا يأتي التوجيه الرباني
إلى كل مؤمن يقرأ القرآن الكريم، وكأن رب العزة والجلال يخاطبك مباشرة أنت أيها المؤمن، فيقول لك: فاعلم أنه لا إله إلا الله، واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات، والله يعلم متقلبكم ومثواكم فاعلم. هذا الأمر الإلهي العظيم في هذه الآية الكريمة تحدث العلماء عن توجيهه. هل هو أمر موجه من الله العظيم إلى نبيه الكريم سيدنا محمد عليه الصلاة والسلام؟ هذا وجه آخر، أم أن هذا الأمر هو موجه إلى أفراد الأمة؟ فالأصل موجه إلى النبي والمراد الأمة، لأن النبي صلى الله عليه وسلم هو إمام الأمة وقدوتها. فبعضهم قال: هذا الأمر فاعلم موجه إلى النبي صلى الله عليه وسلم، فالنبي كان يعلم وحدانية الله، فأكد له ربه أن يزداد علما بهذه الوحدانية من خلال ما تتنزل عليه من الآيات وما ينظر إليه من آيات الله الكونية. فالنبي صلى الله عليه وسلم لذلك حينما نزل عليه قوله تعالى: إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا، الآيات قرأها وحينما يستيقظ من الليل يقرأها ويقول: ويل لمن قرأها ولم يتدبرها أو لم يتفكر فيها. التفكر في الآيات الكونية ترسخ العقيدة والإيمان وتثبت اليقين. فإذا تأملت الآيات الكونية ثم قارنتها بالآيات القرآنية ازدادت بصيرتك وقوي يقينك وارتبطت صلتك بخالقك، لأنك تدرك أن منزل القرآن هو خالق الأكوان سبحانه وتعالى. فاعلم. وقال بعضهم هنا فاعلم بمعنى اذكر للناس أنه لا إله إلا الله، من باب إظهار العلم، لأن النبي صلى الله عليه وسلم كان عالما بربه. إنما يخشى الله من عباده العلماء، هو الفاعل ديال يخشى. أكثر الناس خشية هم العلماء، يخشون الله. والنبي صلى الله عليه وسلم في حديث الثلاثة، أولئك الذين جاءوا يسألون عن عبادة رسول الله، وقال لهم: والله إني لأخشاكم لله وأعلمكم به. أعلم الناس بالله هو سيدنا محمد صلى الله عليه وسلم، وأكثر الناس خشية لله هو سيدنا محمد صلى الله عليه وسلم، لأن الخشية على قدر العلم. ولذلك فالعلم لا يشبع منه طالبه حتى يكون منتهاه الجنة، باعتبار أن العلم درجات، وفوق كل ذي علم عليم. عليم مبتدأ مؤخر، وفوق كل ذي علم شبه الجملة خبر مقدم، وفوق كل صاحب علم عليم. هذا التفاوت في مراتب العلم. والله عز وجل هو الذي قال: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. سئل الإمام سفيان بن عيينة عن العلم، المكانة العلم وفضل العلم، فقال هذا العالم الجليل: يكفي للعلم فضلا أن الله بدأ به قبل العمل، قدمه على العمل. وتلا هذه الآية الكريمة:
فاعلم أنه لا إله إلا الله، عج الأمر بالعمل واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات. الإمام البخاري رحمه الله تعالى في صحيحه عقد بابا في كتاب العلم، عقد بابا فقال فيه: باب العلم قبل القول والعمل. العلم قبل القول والعمل. واستدل بهذه الآية الكريمة وذكرها: فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات. قال ابن المنير: العلم مقدم على القول والعمل لأنه، أي العلم هو مصحح النية، والنية شرط في العمل، إنما الأعمال بالنيات. الذي يصحح لك النية هو العلم. ولذلك قيل: وكل من بغير علم يعمل أعماله مردودة لا تقبل. العلم شرط في صحة النية، لأن العلم يعرفك بالله، وأعرف الناس بالله هم العلماء، وأعرف العلماء هم الأنبياء، وأعرف الأنبياء بالله سيدنا محمد صلى الله عليه وآله وسلم. والسي إلياس قال لي: يا سيدي غادي يعملوا الترجمة، أكتفي بهذا وأترك المجال للترجمة. ما كاين لا يتاي لا عصير لا حلوى. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. Allah Azza wa Jal nous dit dans le Coran: sache qu'il n'y a de divinité qu'Allah. Ce verset est un verset médinois qui a été révélé après l'émigration du prophète sallallahu alayhi wa sallam de la Mecque vers Médine. Et pour comprendre un verset, il faut toujours se pencher sur ce qui précède et ce qui suit ce verset dans la sourate, pour pouvoir replacer le verset dans son contexte et ainsi avoir une explication plus profonde des sens qu'il contient. Lorsqu'on se penche sur le verset qui précède celui que nous étudions aujourd'hui, on se rend compte que Allah Azza wa Jal nous parle des insouciants. Ces insouciants qui n'attendent on ne sait quoi pour revenir sur le chemin d'Allah. Attendent-ils l'heure, le jugement? Ils sont décrits comme des gens insouciants et des gens qui ne profitent pas du rappel. Et une fois que ce verset est replacé dans son contexte, on doit ensuite prendre bien conscience que Allah Azza wa Jal s'adresse à chacun d'entre nous lorsqu'il parle dans le Coran. Il s'est d'abord adressé au prophète Mohammed sallallahu alayhi wa sallam pour transmettre la révélation, mais par la suite, c'est chaque musulman qui est concerné par les paroles divines et qui doit alors rechercher comment est-ce qu'à travers le verset qu'il est en train de lire, Allah Azza wa Jal s'adresse à lui en personne. Et ainsi, le message que contient le Coran n'est pas un message qui se limite au prophète sallallahu alayhi wa sallam, mais bien à toute la Ummah. Dans un autre hadith, le prophète sallallahu alayhi wa sallam nous dit que certains versets, ce sont les derniers versets de la sourate Al-Imran, lui ont été révélés. Et puis il dit: malheur à celui qui va lire ces versets sans les méditer. Et donc on se rend compte que non seulement il faut lire, il faut savoir, mais il faut aussi surtout méditer sur le sens des versets. Et la clairvoyance, al-basira, et la certitude, al-yaqin, ne peuvent s'obtenir que lorsque le serviteur compare et met en parallèle les signes qui sont contenus dans le Coran et les signes qui sont contenus dans la création et dans l'univers. Et pour d'autres savants, le verset que nous étudions ne doit pas se traduire comme « sache qu'il n'y a de divinité qu'Allah », mais plutôt « uzkur », rappelle. Pourquoi ? Parce
Parce que le prophète sallallahu alayhi wa sallam le savait déjà. Et donc, ces savants avancent plutôt qu'ici, il s'agit d'un rappel, d'une mention qu'il faut faire de l'attestation de l'unicité d'Allah Azza wa Jal. Et le prophète sallallahu alayhi wa sallam lui-même nous dit dans un hadith célèbre, lorsque 3 des compagnons vont prendre des initiatives que le prophète ne va pas agréer, il va leur répondre, parmi vous, je suis celui qui craint le plus Allah et qui connaît le plus Allah. Et le savoir possède différents degrés. Raison pour laquelle Allah Azza wa Jal nous dit wa fawqa kulli dhi ilmin alim. Au-dessus de chaque savant, il y a quelqu'un d'encore plus savant. Et Sufyan al-Thawri, le grand savant, nous dit que Allah Azza wa Jal a fait précéder le savoir sur l'acte. Et ça, dans le verset, Allah Azza wa Jal dit fa'lam, donc sache, c'est le savoir, et par la suite, demande pardon pour les croyants et les croyantes. Donc nous avons d'abord le savoir, ensuite nous avons les actes. C'est pour cela que l'imam al-Bukhari, dans son Sahih, dans son recueil authentique, a intitulé un des chapitres, le chapitre du savoir avant les paroles et les actions. Et il s'est basé justement sur le verset que nous sommes en train d'étudier. Et le savoir, pourquoi est-ce qu'il doit précéder les actes? Parce que c'est le savoir qui va nous permettre de purifier l'intention, an-niyya. Et donc le savoir en lui-même devient une condition dans la présence d'une niyya, d'une intention sincère et pure et authentique. Et le savoir a des degrés. Parmi les gens, ceux qui ont le plus de savoir sont les savants. Mais au-dessus des savants, il y a les prophètes, puisque les savants sont les héritiers du prophète. Donc avant eux, il y a les prophètes. Et parmi les prophètes, le plus savant d'entre eux est le prophète Muhammad sallallahu alayhi wa sallam. قولي قولي هذا وأستغفر الله لي ولكم. نعم. قول الله تعالى فاعلم أنه لا إله إلا الله. عندنا العلم والنية والعمل. العلم هو الأساس وهو الذي يصحح النية، والنية شرط في صحة العمل وقبوله، والعمل نفسه متوقف على العلم، ماذا تعمل وكيف تعمل ومتى تعمل. هذه أمور مرتبطة ببعضها، علم ونية وعمل. أول مدخل من مداخل العلم العلم بالله المعبود بالحق. كل الأعمال الأخرى من العبادات التي تتقرب بها إلى الله متوقفة على تصحيح العلم بالله. فالعبد إذا كان مثلا غير مخلص في عمله، يشرك في عمله، وإن صلى وصام وحج واعتمر، لكن عنده إشراك في عمله بسبب جهله وعدم علمه وعدم بذل الجهد من أجل تحصيل العلم، فأعماله لا تنفع، لقوله تعالى ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك. لا بد من العلم. فاعلم أنه لا إله إلا الله. لا إله إلا الله، هذه الكلمة العظيمة أثقل في الميزان من السماوات السبع والأراضين السبع. سيدنا موسى عليه السلام طلب من ربه أن يخصه بذكر يذكره به. موسى بغى واحد الذكر خاص به يذكر الله به هو. قال له يا موسى قل لا إله إلا الله. قال له يا ربي كل الناس يقولون لا إله إلا الله. شي حاجة أخرى. قال له لو أن السماوات السبع والأراضين السبع وضعت في كفة
ووضعت لا إله إلا الله في كفة لرجحت بهن لا إله إلا الله. هذه لا إله إلا الله من أجل تحقيقها خلق الله السماوات والأرض وخلق العباد ليبتليهم بهذه الكلمة، وهذه الكلمة هي أساس العبادة التي خلق الإنس والجن من أجلها، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. عنوان هذه العبادة هي لا إله إلا الله، ولذلك الرسول عليه الصلاة والسلام كان يقول للناس قولوا لا إله إلا الله تفلحوا. لكن العرب كانوا يعرفون مدلول لا إله إلا الله، ولذلك حينما اجتمع وجهاء قريش عند عبد المطلب جد النبي صلى الله عليه وسلم، اجتمعوا عنده، لا عفوا، اجتمعوا عند عمه أبي طالب، لأن جده توفي وهو لا يزال صغيرا، النبي كان باقي صغير، إنما حينما كان في كفالة عمه وقام بالدعوة إلى الله اجتمع وجهاء قريش يحاولون مساومة النبي صلى الله عليه وسلم في دعوته، فدعا أبو طالب ابن أخيه محمد صلى الله عليه وسلم فقال له اسمع لقومك، فسمع إليهم فقال لهم أنا أعرض عليكم كلمة تملكون بها العرب وتدين لكم بها العجم. الواحد الكلمة بها غادي يتحكموا على العرب والعجم يسلموا لكم ويخضعوا لكم. قال له أبو جهل إنها لكلمة مربحة نقولها و100 كلمة، هذه الكلمة هذه فيها الربح، مستعدين؟ قال لهم قولوا لا إله إلا الله. فخرجوا مستنكرين مستكبرين معترضين متعجبين يقولون أجعل الآلهة إلها واحدا، ويضربون على أفخاذهم أجعل الآلهة إلها واحدا. إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون ويقولون أئنا لتاركوا آلهتنا لشاعر مجنون. إذن أدركوا أنهم إذا قالوا لا إله إلا الله معناها التبرؤ من كل الآلهة والأصنام والأنداد التي يعبدونها من دون الله. لكن حينما قلت فهوم الناس لا إله إلا الله صارت لا إله إلا الله تغنى، يغنون بها ويرقصون لأنهم لا يدركون مغزاها ومعناها. وقد ورد في الحديث أن لا إله إلا الله لا تزال تنفع قائلها ما لم يستخفوا بحقها. لا تزال لا إله إلا الله تنفع قائلها ما لم يستخفوا بحقها. قيل وما الاستخفاف بحقها؟ قال أن يظهر العمل بمعاصي الله فلا ينكر ولا يغير. قلنا لا إله إلا الله كثرتك بالله هو المعبود بالحق، وحينما تقولها وأنت موقن بها مستوعب لمعناها مدرك لمدلولها، وهنا ستستقيم حياتك عليها، لأن مصدر لتوجيهك في الحياة يلغى توجيهك في الحياة. فحينما يقولها الإنسان وهو لا يفقهها ولا يدركها ولا يفهمها في هذه الحالة لا ينتفع بها. وإذا كما قلت الآن مع الأسف أن هناك مجموعات يعني كيغنيوا وكيغنيوا لا إله إلا الله ويضربوا في البندير ويشطحوا مع راسهم، وهما في الأصل لا إله إلا الله تهز أعماق قلوبهم تعظيما لله وخشية منه سبحانه وتعالى، لأن الإله لا إله إلا الله. هذه لا هناك يسموها علماء النحو كيسموها نافية الجنس،
ولا التي تكون نافية للجنس تدخل على النكرة، تدخل على النكرة فتنفي جنس تلك النكرة. لا إله يعني ما كاينش شي جنس الآلهة، لا إله هذا فيه براءة، تبرؤ من كل الآلهة. ثم يأتي الإثبات لألوهية الواحد الأحد هو الله، إلا الله. وإله أصله الإله، الإله أي المعبود، أي المعبود. من أله يأله إذا عبد، أو من آله يأله إذا تحير، وهي قابلة لأن تكون من هذا وذاك، لأن الله معبود بحق والعقول لا تدركه، تحار فيه فتسلم الأمر إليه. لا إله. فبعضهم يحاول أن يفسر إله بمعنى الخالق، هذا خطأ. الإله بمعنى المعبود، لا معبود بحق، إن هناك معبودات بالباطل إلا الله. وجاءت الإشارة للترجمة، لا إله إلا الله. Alhamdulillah wa salatu wa salam ala rasulillah. Donc nous revenons aux trois fondements, le savoir, al-ilm, l'intention, al-niyya et l'amal, les actes. Ces trois fondements sont interdépendants. L'acte dépend dans sa forme et dans la manière dont il va être accompli du savoir. Et la première branche du savoir, qui est la branche fondamentale, est le savoir qui porte sur Allah Azza wa Jal. Parce que de cette branche du savoir va découler toutes les autres branches. Et c'est pour ça qu'on peut trouver des personnes qui commettent beaucoup d'actes, qui accomplissent beaucoup d'œuvres, mais à cause d'une défaillance dans leur conception qu'ils ont d'Allah Azza wa Jal et d'un polythéisme qui s'est introduit dans le savoir qu'ils avaient sur Allah, tous leurs actes deviennent nuls. Allah Azza wa Jal nous dit: si tu commets un acte de polythéisme, tes actes deviendront nuls. Et lorsqu'on entend la ilaha illallah, il faut bien se rappeler que c'est une parole qui est plus lourde que les 7 cieux et les 7 terres réunis. Un jour, le prophète Moussa alayhi salam avait demandé à Allah Azza wa Jal de lui octroyer une formule de rappel, un dhikr qui lui serait spécifique. Et Allah Azza wa Jal lui a donné la ilaha illallah. Et Moussa s'est exclamé: mais la ilaha illallah est déjà connue par les gens. Et la réponse qu'il a reçue est que si la ilaha illallah était placée sur une assiette de la balance, un des plateaux de la balance, et que sur l'autre plateau on posait les 7 cieux et les 7 terres, c'est la ilaha illallah qui l'emporterait. Et Allah Azza wa Jal a créé les serviteurs pour les éprouver par cette parole, par la ilaha illallah, pour voir ceux qui allaient s'y soumettre et ceux qui allaient la rejeter. Et à l'époque du prophète sallallahu alayhi wa sallam, les Arabes ont rejeté, et ceux qui ont rejeté parmi eux la ilaha illallah l'ont fait en connaissance de cause. Ils savaient très bien ce que cette parole signifiait et ce que cette parole impliquait surtout. C'est pour ça, lorsqu'ils se sont réunis chez Abu Talib pour qu'il fasse une médiation avec le prophète sallallahu alayhi wa sallam, Abu Talib lui a dit: mon neveu, écoute ce que les notables de Quraysh ont à te dire. Et le prophète sallallahu alayhi wa sallam leur a dit: je vais vous proposer une parole. Si vous l'adoptez, eh bien par cette parole, vous dominerez les Arabes et le reste des nations se soumettront également. Et alors Abu Jahl s'est écrié, il était content. Il dit: une seule parole qui va nous permettre d'accomplir tout cela, quelle est-elle? Et le prophète sallallahu alayhi wa sallam de répondre: dites la ilaha illallah. Et là alors ils sont sortis, ils ont tourné le dos et ils ont réprouvé cette parole en disant: est-ce qu'il a fait de toutes nos divinités une seule divinité? Et par la suite, cette parole qui avait été rejetée par
les mécréants de la Mecque, parce qu'ils avaient compris le sens profond de cette parole par la suite dans la communauté. Cette parole de la ilaha illallah est devenue, hélas et malheureusement, une parole qu'on utilise dans des chansons, alors que normalement les cœurs devraient vibrer face au poids et au contenu de cette immense parole. Et lorsqu'on l'analyse et qu'on la décortique, on voit qu'elle commence par la. Et la, dans la langue arabe, est une négation totale, c'est-à-dire qu'elle implique de nier toute l'espèce qui est visée par l'objet de la négation. La ilaha, donc aucune divinité, pas de divinité. Et puis arrive illa, l'exception, sauf une, qui va venir pour affirmer l'existence d'une divinité unique, et qui est Allah. Et Allah, dans sa racine, dans la langue arabe, signifie l'être qui est adoré, ma'boud, non pas simplement le créateur, parce que là d'autres peuvent alors y croire, mais le seul être qui mérite qu'on lui voue exclusivement une adoration. Wa sallallahu ala nabina Muhammad wa ala alihi wa ashabihi ajma'in. نعم لا إله إلا الله من جملة ما يدل على مثل هذا المعنى ما ذكر القرآن الكريم عن خليل الرحمن سيدنا إبراهيم عليه أفضل الصلاة وأزكى السلام وعلى نبينا وعلى جميع الأنبياء. قال الله تعالى: وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين. قال تعالى: وجعلها كلمة باقية في عقبه، جعلها كلمة باقية. إنني براء مما تعبدون، هل لا إله إلا الذي فطرني، إلا الله فطرني خلقني. وكانوا حريصين على أن يورثوا هذه الكلمة لذرياتهم لأجيالهم من بعدهم. اسمعوا مثلا قول الله تعالى: أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي. فلم يسألهم ماذا يأكلون وماذا يشربون وأين يسكنون، سألهم عن العبادة، لأن الرزق مكفول مضمون عند رب العالمين الخالق. حينما خلقك ضمن لك رزقك، خلاص. ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون، إن الله هو الرزاق ذو القوة المتين. لكن كلفت بالعبادة. ماذا قال لبنيه؟ ما تعبدون من بعدي؟ قالوا: نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. ليموت مرتاحا، سيخلي أولاده على هذه الفطرة، على هذا الإيمان. هذه لا إله إلا الله الحديث فيها يحتاج إلى عدة لقاءات، ولكن ألم إلماما ببعض الجوانب وأترك المجال للترجمة وأختم أترك المجال إذا كان هناك أسئلة. من فضائلها أنها تعصم صاحبها فيكون معصوم الدم والمال. لا يحل دم امرئ مسلم يشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله إلا بإحدى ثلاث. فلا إله إلا الله عاصمة للدماء والأموال. كذلك لا إله إلا الله منجية لصاحبها من النار. من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. هذه لا إله إلا الله يوم القيامة لا يثقل معها شيء، كما ورد في الحديث الصحيح عند الإمام أحمد وغيره أن سيدنا رسول الله صلى الله عليه وسلم: فإن الله سيستخلص رجلا من أمتي، ينادي على رجل من هذه الأمة فيقال له: احضر وزنك، فتنشر له
99 سجلا، ينشر له 99 سجلا، 99 كتاب، وكل كتاب منها، كل سجل منها على مد البصر، كتاب كبير، كلها مملوءة بأعمالك التي عملتها في حياتك. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها. فيقول رب العزة والجلال لهذا العبد أتنكر شيئا من هذا؟ يمكن تذكر شيء حال الناس؟ يقول لا يا رب. أظلمك كتبة الحافظون، الملائكة اللي كانوا يكتبوا الأعمال ديالك ظلموك؟ وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. واش ظلموك؟ يقول له لا يا رب. يقول له واش عندك شي عذر؟ يقول له ما عندي عذر. عندك شي حسنة؟ هو دابا بالخلعة ما تفكرتش، قال له والو. يقول له إن لك عندنا حسنة، كاين واحد الحسنة ديالك عندنا، فاحضر وزنك 99 كتاب، وتخرج له بطاقة ورقة فيها لا إله إلا الله. فيقول العبد وأين هذه البطاقة من هذه السجلات؟ و99 كتاب مع واحد الورقة، اش غادي نحضر؟ يقول له الله عز وجل لا ظلم اليوم، لا تحضر الوزن ديالك، لا ظلم اليوم، اليوم ما كاينش الظلم، كاين العدل. فتوضع تلك البطاقة اللي فيها لا إله إلا الله في كفة، وتوضع السجلات في كفة، فطاشت السجلات وثقلت البطاقة. قال لا يثقل مع اسم الله شيء، لا إله إلا الله. لذلك من قال لا إله إلا الله خالصا من قلبه دخل الجنة، خالصا من قلبه موقن بما يقول. ولذلك قال فيه أثر لا إله إلا الله مفتاح الجنة. فجاء رجل وقال لأحد العلماء إذا كانت لا إله إلا الله مفتاح الجنة فما بال العمل؟ اش غادي نصلي ونصوموا، نصوم قريب 20 ساعة، بلاش لا إله إلا الله بركة، مشي فطر وتغداو. قال له إذا كانت لا إله إلا الله مفتاح الجنة ففي علاش نعملوا؟ في معنى. فقال له لو أتيت بمفتاح ليس له أسنان يفتح لك؟ مفتاح بلا أسنان يفتح لك؟ لا بوش أسنان، هذوك الأعمال هما التتمة ديال ذيك المفتاح. لا إله إلا الله المفتاح، ولكن أسنان المفتاح هي هذه الأعمال. ومن علامة صحة لا إله إلا الله أن تظهر أثر العبادة لله عليك في حياتك. حينما تقول لا إله بمعنى لا معبود بحق إلا الله، فإن أثر العبودية منك لله من كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا لقد أحصاهم وعدهم عدا. يسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم. الكون كله. ولذلك المؤمن العابد المتحبب منسجم تماما مع هذا الكون الذي خلقه الله. لماذا؟ لأن الكون كله يسبح بحمد الله، والمؤمن يكون منسجما فيسبح بحمد الله مع المسبحين. فلذلك تجده يعيش في سلم ووئام مع الكون من حوله. لذلك حينما يفقد المؤمن، حينما يفقد يموت، تبكي عليه السماء وتبكي عليه الأرض. الأرض اللي كان كيعبد الله فيها كتبكي عليه، والسماء اللي كان كيطلع العمل الصالح ديالو منها تبكي عليه. وذلك النبي صلى الله عليه وسلم قال حينما رأى جنازة قال مستريح أو مستراح منه، مستريح أو مستراح منه. المؤمن يستريح من تعب الدنيا ويمشي إلى الراحة والطمأنينة ليأتي له من نعيم الجنة ومن ريحها وطيبها إلى قيام الساعة.
والفاجر يستريح منه العباد والبلاد. كيعمل الشر. الارض لما كيموت شي فاجر كتفرع، علاش؟ ما يبقاش يحسن الله عليها. الارض تمقته. لذلك أيها الإخوة المؤمنون، لا إله إلا الله من أجلها خلق الله الجنة والنار، وأنزل الكتب وأرسل الرسل، وجعلها هي المعيار لكل من عبده بحق العبادة واستجاب له حق الاستجابة واستقام على هديه وشرعه واهتدى بما جاء به رسوله الكريم عليه الصلاة والسلام. نرجو الله تعالى أن يجعلنا وإياكم من أهلها، وأن يحيينا عليها، وأن يجعلها آخر كلمة نتلفظ بها عند خروج روحنا، وأن يحشرنا يوم القيامة في زمرة أهلها بفضله ومنه وكرمه، من ربنا سميع مجيب. والحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. Lorsqu'on revient à la parole de la ilaha illallah, on voit que le prophète Ibrahim alayhi salam l'a appliqué, l'a traduit de manière pratique avec son peuple. Lorsqu'il leur dit: ô mon peuple, je désavoue tout ce que vous adorez, sauf illa, celui qui m'a créé. Et il en a fait une parole baqiya, c'est-à-dire une parole qui se perpétue et qui demeure. Et dans la vie des prophètes, on remarque également que les messagers enseignaient cette parole à leurs enfants et la transmettaient dans leur éducation. Nous avons le verset qui nous dit: étiez-vous témoins quand la mort se présenta à Ya'qub et qu'il dit à ses fils: qu'adorerez-vous après moi? Ils répondirent: nous adorerons ta divinité et la divinité de tes pères, Ibrahim, Ismaïl et Ishaq, divinité unique et à laquelle nous sommes soumis. Donc on voit qu'ils transmettaient cette parole à leurs enfants avant de mourir. La parole de la ilaha illallah contient de nombreuses vertus et beaucoup de bienfaits, et nous ne pouvons en citer que quelques-uns. Premièrement, celui qui atteste de cette parole voit ses biens et sa personne préservés. Également, cette parole sauve de l'enfer. Le prophète sallallahu alayhi wa sallam nous dit: celui qui meurt alors que sa dernière parole est la ilaha illallah entrera au paradis. Également, cette parole, rien n'est plus lourd qu'elle le jour de la résurrection. L'imam Ahmed nous rapporte un hadith où le prophète sallallahu alayhi wa sallam nous parle d'un homme qui le jour dernier verra 99 registres de ses actions qui seront déployés à perte de vue. Et lorsqu'il verra toutes ces actions répertoriées dans ces 99 registres qui contiennent essentiellement des péchés, Allah Azza wa Jalla lui dit: est-ce que tu nies quelque chose de ce que tu trouves dans ces registres? Et il dira non. Allah Azza wa Jalla lui demandera: est-ce que tu as été lésé par les anges qui ont répertorié pendant ta vie tout ce que tu as fait? Il répondra non. Est-ce que tu as une excuse? Non. Est-ce que tu as une bonne action? Non. Et oui, en réalité, il y a une bonne action. On viendra avec une petite carte et il dira: mais qu'est-ce qu'une seule bonne action? Une seule carte peut m'être utile face à 99 registres de péché. Et sur cette carte, il est marqué La ilaha illallah. Et lorsqu'elle sera pesée, elle l'emportera sur tous les 99 registres de péché qu'il avait commis. Également, La ilaha illallah est la clé du paradis. Et on a un jour demandé à un savant: mais si La ilaha illallah est la clé du paradis, pourquoi alors faut-il œuvrer et faire des actions? Pourquoi jeûner? Pourquoi prier? Pourquoi faire le hajj? Alors que La ilaha illallah est déjà en soi la clé du paradis. Et le savant lui a répondu: comment est-ce qu'une clé peut ouvrir une porte si elle est dénuée de tout ce qui la compose, comme les dents de la clé par exemple? Ça, ce sont les actions. Et d'ailleurs, lorsqu'on dit La ilaha illallah, c'est-à-dire qu'on dit point d'adorer si ce n'est Allah, comment peut-on être sincère avec cette parole si elle n'est pas suivie d'adoration? Puisqu'on vient de dire que seul Allah mérite l'adoration, elle ne peut pas être sincère si par la suite il n'y a pas alors des adorations qui viennent prouver la véracité de ce témoignage. Et il ne faut pas oublier que c'est pour cette parole que toute la création a été créée, et que toute la création invoque et déclare et proclame cette parole, à tel point que lorsque le croyant meurt, son lieu de prière habituel pleure, et l'endroit dans le ciel qui s'ouvrait pour laisser passer ses bonnes actions pleure également. Et lorsqu'on médite attentivement La ilaha illallah, on se rend compte que c'est pour ça que le paradis et l'enfer ont été créés.
que les livres ont été révélés, que les prophètes ont été envoyés et que la religion a été établie dans son ensemble. Wa sallallahu ala nabina Muhammad wa ala alihi wa ashabihi ajma'in. شكر الله لك وأحسن الله إليك. وهكذا أيها الإخوة الكرام وأيتها الأخوات الكريمات وصلنا إلى نهاية هذا اللقاء المبارك، فأجدد الشكر والتقدير إلى الشيخ محمد التجاني حفظه الله تعالى، والشكر موصول أيضا إلى إدارة وجماعة هذا المسجد، ولا أنسى بالشكر الجزيل إلى أخي وصديقي وحبيبي مهدي المترجم. شكر الله لكم وأحسن الله إليكم ونفع الله بكم. وختاما لهذا اللقاء أو نختم هذا اللقاء بالدعاء وأترك ذلك للشيخ محمد التجاني. C'est ainsi, mes honorables frères et sœurs, que nous sommes arrivés à la fin de cette intervention. Je tiens à remercier donc de nouveau le cheikh Mohammed Toujgani pour cette intervention, pour cette remarquable intervention, ainsi que l'administration et les personnes qui ont assisté à cette intervention, sans oublier mon ami et camarade, le professeur Mahdi, pour cette traduction et cette merveilleuse traduction. Qu'Allah l'honore, le préserve et l'assiste. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. اللهم اجمعنا على محبتك ووفقنا لطاعتك، واقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم كما جمعتنا في بيت من بيوتك، اللهم اكرمنا بجنتك واحشرنا في زمرة خليلك المصطفى عليه الصلاة والسلام. اللهم تقبل منا الصلاة والصيام والقيام. اللهم بارك لنا في أعمالنا وبارك لنا في أسماعنا وأبصارنا. اللهم اهدنا سبل السلام واخرجنا من الظلمات إلى النور. اللهم اصلح لنا شأننا كله وأصلح ذرياتنا يا رب العالمين، وأصلح أمورنا وأمور المسلمين أجمعين. اللهم احقن دماء المسلمين في مشارق الأرض ومغاربها. اللهم اجعل هذه الأعمال خالصة لوجهك الكريم. اللهم اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولمن علمنا ولمن له الحق علينا ولمن وصلنا بالدعاء يا رب العالمين. اللهم نسألك أن تبارك في هذه الجهود وتبارك في أهل هذا المسجد روادا وقيمين وأئمة ومتعاونين. اللهم تقبل منهم واجمع كلمتهم ووحد صفوفهم وأذهب شيطانهم ورفع قدرهم واجزهم عنا أحسن الجزاء برحمتك يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم إن عبدك المهدي يطلب منا أن ندعو له بقضاء حاجته. اللهم اكتب له النجاح، اللهم نقله حجته، اللهم ثبته يا رب العالمين عند الامتحان، اللهم سدد خطاه وكلل أعماله بالنجاح. اللهم إنا نسألك أن ترفع شأنه وقدره. اللهم إنا نسألك أن تيسر له دراسته. اللهم اجعله من العلماء العاملين ومن الدعاة المخلصين. اللهم بارك في جميع عبادك المؤمنين، وبارك في أخينا إلياس. اللهم اهدي ولدنا إلياس، مش يا أخي وبقي قلب الولد هذا. اللهم يا رب العالمين بارك فيه وبارك في جهوده وأصلح له شأنه. اللهم أكرمه بزوجة صالحة طيبة مباركة، وهذا باقي صحيح. اللهم أكرمه بزوجة صالحة مباركة تعينه على دينك يا رب العالمين. واللي الوشية ديال الخير في هذا المجمع الله يقضي هذا. اللهم اشف مرضانا ومرضى المسلمين أجمعين، وارحم موتانا وموتى المسلمين أجمعين، واغفر لنا ولوالدينا وجميع المسلمين والحمد لله رب العالمين.